Révérend Père Lecteur, Révérend Père Vice-Lecteur, cher préfet, cher professeur, chers parents. Le théâtre, c'est un domaine où les êtres et les choses touchent enfin à la liberté. Voilà une belle citation de Louis Jouvet, comédien et metteur en scène français du XXe siècle. Cette liberté est indispensable pour faire acquérir aux élèves de 9e l'autonomie que prend le Collège Notre-Dame de Jambourg. Le goût du beau, le désir d'apprendre dans la joie et de découvrir leurs compétences artistiques. Dans quelques instants, vos enfants vont vous épater. Vous allez les voir évoluer sur scène et vous présenter avec passion l'une des plus beaux chefs-d'œuvre des frères Hermel, Petra. Je tiens à remercier toutes les personnes qui ont aidé à la réalisation de ce beau travail et qui ont déployé beaucoup d'efforts pour mieux accompagner nos élèves. Monsieur Sassim Rachimi, chorégraphe de Métro en scène. Monsieur Kamal Berzel, professeur de chant. Madame Gisèle Ahli, chorégraphe. Avec Madame Hala Abiantoul, décor et accessoires. Madame Antoinette Mocassin pour les costumes. Monsieur Eli Benjani pour l'éclairage et le son. Madame Sandra Mohabi pour les photos et la vidéo. Madame Marie-Josée Benjani pour l'organisation et la coordination. Et bien évidemment, l'intendance. Je remercie particulièrement nos chers élèves des 9e, les jeunes acteurs en herbe, à qui je cède volontiers la scène. Thank you.
Thank you.
خلي الصادقون تقعد ببيوتهم وتاكل معهم وتنسى انه بدها ترجع القصر من عشية. نزحتها بالاسواق، فرشت على القواف في اللوسي، على الحريمي انت ماشي على نسر ابيض من صنين، لكنها ضلت حزينة. ما تخليها تحزن يا هلا، ولاد الملوك لازم يرجموا عواطفهم. يا مولاتي حرام يروح ابوها على الحرب وما تقول له انا بحبك ونظرتك. هلا الملوك مثل البحيرة بتتجمع فيها احزان الكل وهو الكل. اذا بدهم يتنادوا بالعاطفة يا هي بتخلص يا هن بيخلصوا، بيتنزهوا على حدود الخطر. عياش كيف الأمير بالدرس؟ أكل التفاحتين وشب الكبريت لبعض. زعلتك يا مولاتي الولد إذا كان جوعان ما بيستوعب، بيقول بيودي صايصات حتى يترقي تتصل فيه. لمصلحة وجودكم بالبلد لازم تتسقفوا. شو؟ ما
كانوا يومين قاطعين الطرقات عم بينهبوا الرايح والجاي يصادوا السروال. غيرنا درب القوافل خلف حدود الصحراء ضل ما بتعذرنا تحشرنا يا رئيس الوف حرف على الوف حضارية. يمكن فهمت يا مولاتي. أنا رح أقول عن والي. سلمني.
الرجال عنده تحدي. وفي الساكت عنده تحدي أكبر. أنا خايف من قطاع الطرق وأموال القوافي معي، بدي بودعهم أمانة في خزنتكم. سلموا للمسؤول. يا أخوي بطلوا تحدوا هدايعكم حق رئيس القوافي. معايا التاج، أنا بابيروس من مصر. أنت من مصر؟ كيف بابيروس على الليل؟ لقيت الشوق بيسلموا. ما تسلينا يا ستي، هنفرش لك نمش العين عشان خاطري وحياتي. شيرون يا Oh.
Ah,
يا روما ويا سيد روما، يا صاحب الجيش اللي ما بيخلص، يا نحن
الدم اللي نبعوا حرب، يلي عثارك القتل نهب صار يجزي الموت اللي بيوصل شر وغير. روما رح تلحق لعنة الشعوب المهورة للمدن المحروقة، رح يجي يوم تنهار وتنتحر. مش هلا بعد 100 سنة، بعد 200 سنة، إلا ما دعوس المركبات الكبيرة والناس اللي جايين وتنكسر مثل الشاشة وتنكسر مثل الشوكة قدام الريح. روما وبترا عدوة حتى الموت. يا هالملكة بشعر إنه العدوة انتقلت من الدول للأشخاص وصار في بيني وبينك ألف نزل وانكسار. ليش ما بتحكي؟ هذا بتيل خصوصيني وعلي بإيدي. ذكر
الزيتون، شبهت